Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh pour communiquer en français de la cinquième année d'enseignement primaire. Donc aujourd'hui nous avons une leçon de l'orthographe, les graphies du son K. Donc on va commencer dans la page 84 et la page 85 par j'observe et je découvre. J'ai acheté un ordinateur à 15 000 dirhams. Donc شريت حاسوب ب15,000 درهم. Il pèse à peu près 5 kg. يعني كيوزن تقريبا 5 kg. Il n'occupe qu'une petite surface sur le bureau. ما كياخد إلا واحد المساحة قليلة على المكتب. Il se compose d'un disque dur. إذن كيتكون من واحد القرص صلب. Qui permet de stocker des données اللي كيسمح لنا باش يخزن المعطيات d'un clavier et d'une souris واحد الكلافيي وواحد لا سوري un technicien m'a aidé à l'installer واحد التقني ساعدني باش نصب بيسي يعني نانستاليه يعني ندير له تثبيت. Nous avons utilisé tous les câbles. استعملنا جميع الكابلات. Donc, la première question, je lis le texte et je relève les mots où j'entends le son K. إذا غادي نرجعوا le texte وغادي نلونوا الكلمات اللي كنسمعوا فيهم K. J'ai acheté un ordinateur à 15. Donc 15 كنسمعوا تما le son K. Dirham, 1000 dirhams. Il pèse à peu près 5, donc on n'a qu'un 5 kg, occupe une petite surface sur le bureau. Il se compose d'un disque qui stocke des données d'un clavier, souris, un technicien m'a aidé à l'installer. Nous avons utilisé tous les câbles. Donc, les mots qui sont en couleur, les mots, le son K. Donc, on va les écrire. Donc, on a 15, 5 kilogrammes, occupe, compose, disque, stocké, clavier, technicien, câble. Donc, la deuxième question, le son K. Est-il écrit avec la même graphie dans ces mots? Non. Donc, le son K, il se prononce de la même façon. Donc, le même son. Il ne s'écrit pas de la même manière. Donc le son K ne s'écrit pas de la même ou avec la même graphie. Donc voilà, j'observe et je découvre. Je manipule et je réfléchis. Je souligne dans chacun de ces mots relever la graphie du son K. إذن هنا la graphie du son K غادي نسطرو فقط على اللي فيها le son K. Donc عندنا technologie. Donc la graphie اللي مكتوبة بها هي CH.
communication هنايا عندنا السي وعندنا هنا السي. ثم هنا تكنيك لا غرافي هي هذه. دونك هادو هما لي غرافي اللي مرسومه بهم هاد لو 100K. دونك كتكتب وكترسم ب donc d'une manière différente. Donc j'écris la graphie du 100K. Donc la Christmas, le 100K s'écrit. Donc le 100K s'écrit. دونك هنايا عندنا غير وحده دونك كيتكتب بكا. دونك لو 100K في هذه الحاله كيتكتب كا. لو كاسك عندنا في الحاله الاولى سي وفي الحاله الثانيه كي يو، حيت عندنا جوج داكشي علاش خلاونا جوج بلايص. جوكي جوكي اذا عندنا كا سي كا. 5 عندنا كي. دونك فوالا بالنسبه لهاد ليكزيرسيس. غنمشيو ل جو روتيان. En français, le 100K peut s'écrire de différentes manières. إذا هاد لو 100K كيمكن يتكتب على هاد الأشكال هادو. وهنا عطينا دي زيكزامبل. هادو كلهم كيتنطقو كا. كاميرا، إيكول، ساك، أوكيبي، أكوي، أوكازيون، كاكي، كونغورو، كاياك، كوك، 5، عراق، عراق، 4، فابريكي، بوتيك، acquérir, acquis, acquisition, Chrome, technologie, chronologie, écho, stockage, stock, beefsteak. Donc voilà, on passe à la page suivante. Je retiens, ou là je m'entraîne, pardon. Je souligne les mots qui contiennent le 100K. دابا هنايا خصنا نكونوا كنعرفوا نقراو. دابا التلميذ اللي ما كيعرفش يقرا الفرنسيه غادي يقرا خطأ، وبالتالي ما غاديش يفرق بين لو 100K واللي ما فيهاش لو 100K. دونك هنايا كلاص، هنا ما كاينش لو 100K. هنا اون فا با سوليني. بلاك هنا وي، اذا هنا كنسمعوا لو 100K. 5 كنسمعوا لو 100K. فيسيل هنا ما كاينش لو 100K. سكون حتى هنا ما كاينش لو 100K. هي سي ولكن كتقرا كون، وبالتالي ما غاديش ناخذوها. راكيت، سيمون ما كاينش لو 100K. كلاصون ما كاينش لو 100K. ستيك كاين لو 100K. دونك هادو هما لي مود اللي كنسمعوا فيهم لو 100K. Donc la question suivante, je complète les mots avec la graphie du 100K. يعني غادي نعمرو بهادو، يا اما سي يا اما دو سي يا اما كا يا اما هادو كاملين وحده منهم اللي غادي تكون كتخل يعني على حساب لو مو. دابا هنا واش كاينه اون ريغل؟ ما كايناش اون ريغل. هنا على حساب شحال قريتي في الفرنسيه ديال النصوص، شحال سمعتي من اللغه الفرنسيه وشحال كتبتي. دونك هذا هو هكا غادي تقدر تعرف. اون بارك، دونك اون بارك كتكتب كي اي. دونك لو 100K كيتكتب هكا. لي كورد اولا لا كورد هي الكرده، دونك كتكتب بالسي. اون بيتيت كيريل، دونك كي اي. كيلو كتكتب بكا. كيبي حتى هي كتكتب بكا. كوكي، دونك الكوكي كيتكتب كي اي. اكسيدون غادي نزيدو سي. circulation C. Donc j'écris les nombres en lettres. Donc les nombres هادو باش نعاودو نكتبوهم en lettres غادي نلقاو فيهم لو 100K. Est-ce qu'on va les écrire correctement? Donc هذا هو السؤال. Donc 4. Donc 4 كتكتب كي اي. 4. Donc le 100K كيتكتب كي اي في هذه الحالة هذه. Donc 14 كذلك كتكتب كي اي. دونك 14. دونك هنايا زد او. دونك هنايا كذلك كتكتب كي اي. 80 كذلك بكي اي. دونك كي اي. 15
كذلك كي إي. 45 40 5 هنايا كي إي هنا غير كي. 80 84 80 4. دونك هنايا كاينه كي إي. اذا شنو كنلاحظوا؟ دونك هنايا بالنسبه لي نومبر كلهم تقريبا كيتكتبوا بكي إي. يعني هذه دابا خصنا ما عدا 5 مثلا وغنزيدو لها شي. دونك غنمشيو لجو ميفالي. جيكري لي مو دون لا كونسون فينال سو برونونس كا. دابا هنايا الحرف الاخير مره غيتنطق كا مره ما غاديش يتنطق. هنا عاوتاني كيبقى سماعي هادشي ماشي قياسي سماعي شحال ما سمعتي بزاف. دونك هنا دونك جيكري لي مو اللي كيتنطقوا. دونك غادي ناخدوها. دونك غادي نحددوا اللي كيتنطقوا تو دابور. دونك كتنطق. لارك كتنطق هو القوس. ان بون هنا ما كتنطقش كنقولوش ان بونك كنقولوا ان بون. لو ساك كتنطق. لو كوك كتنطق كنهضروا على الاخيره. لو بوك كتنطق. لو بلون ما كتنطقش. دونك جوج اللي ما كتنطقش فيهم. دونك عندنا دونك هنايا كتنطق فيهم. لارك لو ساك لو كوك. هنا كما قلت ديما قضيه شحال مو سمعتي من اللغه الفرنسيه وقريتي الا وهذا الشيء كيخليك تضبط هذا الشيء هذا. دونك جيكري 3 mots où le son K s'écrit كي. دونك هنا مثلا غناخدو 4 دونك 3 mots خصنا 3 الكلمات اللي كيتكتب فيهم لو سون كا بهذا الشكل هذا. شاك بلاك. دونك هادو بثلاثه عندنا لو سون كا. لو سون كا سيكري بهاد لا مانيير. دونك la troisième question, j'écris 2 mots dans lesquels le son K s'écrit. إذا كاين عندنا ستوكاج هو التخزين. مثلا كاين مثلا تيكي هو البيي. دونك فوالا تو سكي كونسيرن هنايا بطبيعة الحال عندنا سيكا. هذا كل ما يتعلق بهاد لا سيجونس ديال لورتوغراف لي غرافي دو سون كا.